گلہ سݨ کے الو تھک سلام ولائے۔ اوئے بن اجازت کیوں آئے اندر باغ وچ؟ ساری مخلوق رات کوں ستی پئی ہے، بے وقتا کیوں لائے وے چکر باغ وچ؟ طوطی طوطا ݙوہیں رو تے آکھݨ لڳے، وا جھلوڑے پھرائے در بدر باغ وچ۔ بھل تے آئے ہیں ساکوں جا سمھݨ دی ݙیوا، فجریں ویسوں نہ آسوں نظر باغ وچ۔ الو کھاݨا کھوائے امب دے پول اچ سمائے۔ رات ساری ریہا او جڳارے اتے، نانگ نولوں متاں سر دے جوکھوں بݨن، پھردا گھردا ریہا ہر کنارے اتے۔ اڄاں ہوسی عشاء اے الا توں الا، چارے پاسوں کی ظلم و ستم تھیندے ڳئے۔ آرے چلدے ریہے لڑ کڑا توں کڑا، کاٹھیاں ٹھکدیاں ریہاں وݨ چٹم تھیندے ڳئے۔ ہر شکاری بندوقیں دے ٹھاکے سݨائے، اݙدے پکھیں دے سر وی قلم تھیندے ڳئے۔ ککھ کلنجر کے پتریں کوں بھا لڳدی ڳئی، چٹ رڑا بݨ ڳیا سب ختم تھیندے ڳئے۔ سجھ ابھر ڳئے طوطیاں اجازت منگی، کیوں جو مہمان ہن سر جھکا کر گھدے۔ الو طوطے کوں آکھے کلہا گھر تاں ونڄ، طوطی پابند میݙی میں نکاح کر گھدے۔ طوطا الو کوں آکھے، طوطا الو کوں آکھے، کافی تائیں الائے گھن ادھاری آئی اے ٹکاݨے اتے، وکھرا قانون ہے رن کرائے وچ کھسے۔ وکھرا قانون ہے رن کرائے وچ کھسے، سختی تل ڳئی ہے تارے پرہاݨے اتے۔ میݙی غیرت کوں آئے الو للکارنا، سوکھا سمھݨ نہ ݙیسیں سراݨے اتے۔ الو آکھݨ لڳا بادشاہ دو ڄلوں، فیصلہ مک ویسی بس داݨے اتے۔ ݙوہیں ٹر پئے صدر دی کچہری اندر، ݙوہیں ونڄ تے قلم بند بیا کر ݙتا۔ شاہی نوکر فجر دی چا پیشی ݙیوائی، سارا ݙینہہ بس انہاں دے ہی ناں کر ݙتا۔ بادشاہ کوں سویرے عدالت چلائی، منادی کرا ملک سارے دے وچ، سارے مجمع کوں آکھے توجہ کرائے، میں کٹی رات ساری جڳارے دے وچ، رات ساری قانونی کتاباں پڑھن، ہر سطر ورقے ورقے سپارے دے وچ۔ جرم طوطے دا ہے ملک چھوڑی ونڄے، طوطی آوے الو دے وٹارے دے وچ۔ دھاڑ کر تے طوطا گھر روانہ تھیندے، الو راہ وچ پکڑ تے الاوݨ لڳا۔ اوئے بن ثبوتے دے بدنام کیتا ہا، تاں طوطی تیݙی ہتھ ٻدھ مناوݨ لڳا۔ ہاں، باغ بر تھے تے الزام حاکم تیݙے، میں تے نہ ݙے عذر روبرو تیݙے ہے۔ ہووے طوطی تیݙی کھس تے ٻئے کوں ݙیوے، کینجھا بھوڳی حشر روبرو تیݙے ہے۔ ہر پرندہ نظر توں اوڈھر تھی ڳیا ہے، کل نسل ڳئی ہے مر روبرو تیݙے ہے۔ ساری دھرتی کوں آدم ولھیٹی ویندے ہے، اڄاں بے خبر روبرو تیݙے ہے۔ باغ ساوے تاں خوشحال تھیندوں اساں، وے چنجی مار کیتے اڄاڑے تاں نہیں۔ اے مالی توں پچھ راز کھلدا ویسی، تیݙے پر ہن کوئی کئیاں کہاڑے تاں نہیں۔ ہاں، کرسی منظر جݙاں کوئی عطا تھی پوے، سب سیاݨا یا ڳالھا قطار اچ کھڑا۔ وانجھ ہوندن اتھاں جرم کافی اتھاں، چاہے ادنیٰ یا اعلیٰ قطار اچ کھڑا۔ اے سفارش وی کیسر بیماری ہے وی، چاہے گورا یا کالا قطار اچ کھڑا۔ حق برابر دا ݙے راضی تھیوی خدا، بھاویں بھنیا یا سالا قطار اچ کھڑا۔ بادشاہ اپݨی کرسی بچاوݨ کیتے فائدہ چاہندا ہئی ݙاڈھے دی یاری کنوں۔ حشر دے ݙیہاڑے عدالت کون بچ سڳدے رب دی قہاری کنوں۔ سئیں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل دے نشان کوں ضرور دبیسو، ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں ضرور ݙیکھسو۔